ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي ڪراچي مان خبر ڏيندا هلون ته سنڌ پوليس جي اسپيشل سيڪيورٽي يونٽ ۾ constable, lady constable, driver constable جي ڀرتي جي شروعات ڪئي وئي آهي هن حوالي سان اسپيشل سيڪيورٽي جي ترجمان موجب سنڌ پوليس جي اسپيشل سيڪيورٽي يونٽ ۾ constable, ladies constable, driver constable جي ڀرتي جو عمل شروع ڪيو ويو جنهن تحت ڪراچي، حيدرآباد، سکر ريجن جي اهل اميدوارن کان درخواست گهرايون ويون آهن اسپيشل سيڪيورٽي يونٽ جي commando doctor Farrukh Ali ۽ D I G security and emergency services division Maqsood Ahmed unit ۾ ڀرتين جي سلسلي ۾ روايتي ميرٽ ۽ شفافيت کي پنهنجي پهرين ترجيح قرار ڏنو ۽ ڀرتين لاء فزيڪلي لکت ۽ رجحان test Pakistan testing service, P T S, جي اهتمام هيٺ منعقد ڪيا ويندا. درخواست جمع ڪرڻ جي آخري تاريخ 25 جنوري 2021 ڀرتين جي لاء حيدرآباد ريجن جا 924، سکر ريجن جا 717 جڏهن ته ڪراچي ريجن جون 358 جايون آهن، جنهن کي ڊسٽرڪٽ جي سطح تي ڀرتي ڪيو ويندو، جنهن ۾ اقليت ڪوٽا به مقرر ڪئي وئي آهي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.